Salam alaikum. Alors aujourd'hui, on va expliquer la spectrométrie de masse. Alors, c'est quoi l'objectif de la technique ou bien de la méthode? Tout d'abord, la méthode, elle est analytique. Il permet d'analyser le composé pour savoir l'information. L'information, l'information, c'est la masse moléculaire, c'est-à-dire la masse des molécules. تنقولوا parfois la méthode il pèse les molécules كتعبر les molécules. En plus de ça, autre que la masse moléculaire, on peut également déterminer la structure le composé. On va voir comment. C'est à partir de ce qu'on appelle le spectre de masse. Alors, c'est quoi les contraintes? Les contraintes, si vous voulez, يعني المشاكل اللي تلقاو في هذه la technique. Alors, si on veut peser واحد la molécule, ما يمكنش غنلقاوها معزوله ما يمكنش غنلقاوها معزوله علاش لحقاش لي زاتوم اي لي موليكول في ليتا سوليد ولا ليكيد تيكونوا ملاصقين مع بعضياتهم يعني ما يمكنش لينا نعزلوا واحد لا موليكول بوحدها باش سي فو فولي نقدروا مثلا لا بوزي في واحد لا بالانس. الوغ لا سول option اللي غتبقى عندنا سي de transformer هاد لا موليكول ولا لي موليكول لي زاتوم اللي هما في ليتا سوليد وليكيد ا ليتا غازو. ملي كندوزو هاد لي موليكول في ليتا غازو كيتفرقوا على بعضياتهم. alors il y a une possibilité d'isolement. ملي كتيزولي alors on peut peser, on peut savoir la masse ديال هذيك la molécule. alors l'isolement ديال la molécule il nécessite comme on a dit l'état gazeux ولكن avec une pression assez basse. Alors هذه واحد l'information اللي ضروريه في السبكترومتري de masse. alors l'état gazeux ولكن sous basse pression. alors comment on obtient le spectre de masse اللي غيعطينا la masse ديال la molécule وغيعطينا la structure ديال la molécule ديالنا. alors supposons عندنا واحد la molécule neutre AB. كيفاش غادي نلقاو le spectre de masse ديالها؟ c'est-à-dire كيفاش غادي نحولوها ليتا غازو بعدا باش نلقاو لو سبيكتر دو ماس خصنا نحولوها ليتا غازو. alors pour transformer واحد لا موليكول neutre ليتا غازو on va la bombarder كنصيفطوا لها واحد لي فيسو ديال لي زيليكترون par un faisceau d'électrons. ملي كتبومباردي لا موليكول اش تيوقع ليها كتيونيزا. alors la première phase ديال la spectrométrie de masse c'est l'ionisation. ولا ميثود اللي معروفه لحقاش كاينين بليزيور ميثود. لا ميثود اللي معروفه ديال لو بومباردمون ديال لا موليكول سي باغ امباكت الكترونيك كتلقاوها او اي. alors après l'ionisation on va voir la formation ديال des ions qu'on appelle des ions radicalaires et positifs avec une charge. alors à partir d'une molécule qui est neutre on va obtenir des ions, c'est-à-dire des atomes chargés, et plus précisément les atomes vont être chargés positivement. alors on parle de l'ionisation et la fragmentation. alors on a dit on utilise l'impact électronique, c'est-à-dire on bombarde les électrons avec la molécule par des électrons avec une énergie de 70 électrovolts. alors on peut voir pourquoi في les vidéos prochaines. alors ce bombardement اشنو تيدير ملي كنصيفطوا واحد لو فيسو ديال لي زيليكترون alors on va avoir une perte d'électrons. une perte بمعنى هذيك لا موليكول نوتر اللي كانت عندنا غادي تفقد واحد الالكترون. الا كانت لا موليكول ديالنا هي ا بي شنو غيوقع ليها؟ غادي تفقد واحد الالكترون. حنا شنو تنعرفوا الا واحد لاطوم فقدات ان الكترون il va se transformer en cation. غيكون عندها une charge plus زائد واحد الالكترون هنا اللي تنقولوا ليه سيليباتير. الوغ ملي كتشوفوا هنا واحد لو بوين هنا اكوتي ديال واحد لاطوم واحد الموليكول هذا واحد الالكترون نون ابيري ماشي غير مرتبط يعني سي ان الكترون سيليباتير. alors on peut dire également le terme ديال radical. كنسمعوا radical بمعنى عنده واحد الالكترون اللي ما مرتبطش il est célibataire. alors كنحصلوا على هاد لا موليكول à partir من لا موليكول neutre كنحصلوا على هاد لا موليكول اللي كي chargé positivement parce que il a perdu واحد l'électron. alors le bombardement il nous donne la réaction. alors notre molécule il va être bombardé par واحد le faisceau de l'électron. il va nous donner ce qu'on appelle l'ion moléculaire ou bien l'ion parent. علاش كنسميوه parent parce que tous les atomes ديال في البديه ديال لا موليكول انيسيال باقيين عندنا.
Alors, ce qui diffère, c'est quoi? C'est la charge. Alors, بعد عندنا هنا une charge بما أننا مشى عندنا واحد l'électron. On prend un exemple très simple. Par exemple, le méthane, un de CH4. Alors, si on bombarde le méthane, c'est-à-dire on va arracher l'électron. ولكن on va obtenir premièrement l'ion moléculaire. بمعنى بقى C وحده وباقي 4 ديال لي H. غير هاد la molécule جديدة, c'est un ion, c'est-à-dire il est chargé positif ou un électron célibataire. Alors, après l'ionisation ديال غادي ندوزو لا فروغمونطاسيون. alors la fragmentation شنو هي؟ يعني à partir من هاد ليون بارون غادي يبقى لنا اون فراغمونطاسيون. فراغمونطاسيون هي التقسيم، غيتقسم هذا غيعطينا دي فراغمون، اش كنسموهم دي فراغمون. الوغ عندنا دو بوسيبيليتي، غادي تاخد لنا هاد الالكترون سيليباتير وغتولي راديكال، كتسميو هذا راديكال ان كومبوزي راديكال، بمعنى عنده واحد الالكترون سيليباتير هكا محطوط ما مرتبطش. وهاد بي شنو غيشيط لها؟ غيشيط لها واحد لا شارج بلس، الوغ غتاخدها هنا. Sinon, la deuxième option, c'est quoi? A, il va prendre la charge plus, alors que B, il va prendre l'électron célibataire. Alors, on aura ici ce qu'on appelle des fragments ioniques, ionisés, il y a une charge. Par exemple, le cas où le B+, ou le cas A+, ou les atomes, bien les molécules qui sont chargés, qui le spectre, c'est-à-dire ils sont détectés. Les fragments là, ils sont appelés radicalaires. بمعنى عندهم l'électron célibataire, ils ne sont pas détectés في le spectre. ما كنشوفوهمش هادو، يعني سويت لا فراغمونطاسيون تيبان لنا غير ديك لا بارتي كي هي تشارجي. وكنلقاو كنلقاو également حتى واحد لي fragments qui moléculaires. On va voir ça. Alors, suivez le tableau si vous voulez غير les symboles اللي كنخدموا بهم يكونوا معروفين. Alors, le plus c'est un ion, il est chargé positif. عنده un nombre pair d'électrons, il est chargé. هذا عنده plus وهذا le point. C'est un ion, un nombre impair فردي، تسميه OE. بحال مثلا هنا le méthane, l'ion moléculaire ديال الميثان. ومن كيبان عندنا واحد l'atome bien une molécule اللي عندها juste هاد le point هذا، يعني بمعنى un électron célibataire، هاد l'atome ولا هاد la molécule il est neutre. C'est un composé radicalaire, il est neutre. الوغ هادو كنتمنى انكم زعما تحطوها عندكم، تكتبوها في دو كوتي ملي تكونوا تخدموا لي زيكزارسيس. علاش؟ هادو تعطيكم لي بوسيبيليتي ديال لي فراغمونطاسيون. يعني الا كان عندنا هنا او شنو تعني بان تستعملوا هاد لي تيرم ديال لونغلي. او او بمعنى نومبر امبير ديليكترون، اود الكترون، و نومبر بير ديليكترون بمعنى ايفن الكترون. الوغ ملي تيكون عندنا واحد ليون موليكولير اللي هو فيه بلس وفيه راديكال، شنو تيعطينا؟ تيقدر يعطينا موليكول كي شارجي بوزيتيف وراديكال، اولا تيعطينا عاوتاني ان ليون عنده شارجي بلس بوان ستادير فراغمون راديكالير، ولكن اون موليكول اخرى كي نوتر ما فيها حتى شارج، ماشي راديكال، ما عندهاش واحد الالكترون سيليباتير، الي موليكولير، سي ان فراغمون موليكولير. الا كان عندنا ان نيون شارجي بلس ان كاتيون، يقدر يعطينا فقط ان كاتيون و ان فراغمون موليكولير فقط. الا كان عندنا ان نيون شارجي بوزيتيف ما يقدرش يعطينا راديكال، امبوسيبل، حيت هو ما عندوش ديجا ما عندوش ان الكترون سيليباتير باش يعطيه. D'accord? Alors, si on suit les règles, on peut voir la fragmentation de le méthane. Alors, le méthane, c'est C, elle est liée à 4H. Alors, on peut utiliser l'écriture, on dit plus point. Alors, la première, si vous voulez, la première fragmentation, on va voir la fragmentation après. Là. On va voir. هنا نشوفوا بدا واش نقدروا نطبقوا هادشي ولا لا. عندنا un électron impair. هاد l'ion moléculaire, il contient un électron qui est impair. Qu'est-ce qu'il va nous donner? Soit hadi, soit hadi. Alors ici, il nous a donné واحد l'ion positif, زائد radical. Voilà, هذا le cas هادي. عندنا هذا شنو ممكن يعطينا؟ ممكن يعطينا radical اللي هو نبدلوه بحال هكا،
ويعطينا ان كاتيون ديال H+. بمعنى كيف الحاله اللي شفنا قبل، كانت A و B، يعني A في الاول تقدر تشد لا شارج بوزيتيف والاخرى تشد الراديكال ليون سيليباتير، اولا يتقلبوا A تشد هذاك ليون سيليباتير وتولي راديكال، و H هنا في هذا لو كا يعني B ديك لاتوم B تشد لا شارج بلس. الوغ لا تروازيام اوبسيون هي هذه، c'est-à-dire هذاك ليون موليكولير غيعطينا واحد ليون avec un électron impair chargé et radical avec هذه اللي كنهضروا عليها موليكولير. هذا لو فراغمون الي موليكولير، يعني سي لا موليكول H2، سي لا موليكول دي هيدروجين. هذه ما تتبانش عندنا، وهذا ما غيبانش، وهذا ما غيبانش. غيبان عندنا فقط في لو سبيكتر دو ماس لي موليكول كي سون شارجي، او بيان سي فو فولي لي فراغمون لي شارجي. هذا غيبان عندنا غيكون عنده MZ 15، هذه غتبان عندنا غيكون عندها MZ 1، وهذه غيكون هذا غيبان عندنا يكون عنده MZ 14. Alors, on a parlé de la masse، بمعنى la spectrométrie de masse كتحدد لنا la masse ديال واحد la molécule qui est chargée. Alors ici, on parle de la masse et la charge. داكشي علاش كنشوفوا هذا le terme la masse par rapport à la charge. و Z, la charge, c'est pratiquement, elle est toujours prise comme 1. Toujours كتساوي 1. Alors, si pour ça, on voit, qu'est-ce qu'on voit في le spectre? On voit هنايا في l'abscisse هاد MZ, et on voit ici en ordonnée l'abondance relative ديال هذوك لي زيون. دابا دوك لي زيون، دوك لي فراغمون كي سون شارجي، كنشوفوا هنا l'abondance شحال هما، شحال الكثره ديالهم. فريمون سي لا كونتيتي ديال هاد لي زيون à partir من la molécule initiale اللي دخلنا، اللي انجكتينا في l'appareil. Alors on prend comme exemple le spectre de masse ديال le méthane. Alors le méthane عندنا هنا MZ وعندنا هنا l'abondance relative. Alors, si on voit ici le pic qui est intense, dans ce cas, qui est intense, pratiquement un 200%. Un 200% l'intensité relative ou bien l'abondance relative. Alors, ce pic, مكتوب عليه 16 بمعنى MZ ديالو égal à 16. Alors, si vous avez pensé un petit peu, 16 شنو هي؟ 16 c'est la masse moléculaire ديال le méthane. C'est عنده 12 و H عندها 1، 4 في 1 4، 4 زائد 12 c'est 16. Alors ce pic, c'est le pic moléculaire اللي كنسميوه le pic moléculaire، بمعنى تيعطينا la masse moléculaire ديال ليون بار an. سميناه قبيله ليون موليكولير او ليون بار an، بمعنى باقي فيه لي زاتوم كاملين، باقي فيه نفس العدد ديال لي زاتوم ديال لا موليكول انيسيال. Alors on va voir l'autre pic. Alors l'autre pic شنو عندنا فيه؟ l'autre pic فيه 15، بمعنى نقص عليه بان سول unité، بأون سول unité. Alors إلا شفنا لا فراغمونطاسيون، إلا رجعتوا للديابوزيتيف اللي قبل شفتوا لا فراغمونطاسيون، شنو تعطينا؟ كتعطينا هاد لو فراغمون كي شارجي بوزيتيف. الوغ هاد لا موليكول كي شارجي بوزيتيف هي اللي بانت عندنا هنا واللي كي ريبريزونتي هاد لو بيك. هاد لو بيك إلي سي تابع لو بيك ديال لو بيك بارون، يعني لانتونسيتي ديالو هي الترتيب الثاني على لو بيك موليكولير، كنسميوه لو بيك دو باز. هذا هو لو بيك دو باز كيعطينا اول فراغمونطاسيون. من بعد من البيك موليكولير كيعطينا اول فراغمونطاسيون وقعت، هذاك هو لو بيك دو باز. الوغ سو كي ريست شنو بقاو؟ اللي بقاو كنسميوهم دي بيك فريمون دو فراغمون. الوغ هادشي اللي بقى il présente les fragments الاخرين، يعني من هنا عطاونا d'autres fragments. Alors si on a parlé ديال le pic moléculaire اللي كنسميوه également pic M, on voit également les pics M, M plus 1, M plus 2. Alors غتكون شفتوا هذه في الكور. Alors شنو تيعني le pic M, M plus 1, M plus 2؟ Alors تيعني بان باردون، هنايا عطيتكم غير واحد لو ريزومي سي فو فولي، هنا عطيتكم واحد لو ريزومي كوم كوا لي بيك de fragments، كاين عندنا لي بيك دو fragments، لي بيك موليكولير et les pics de base. Alors une deuxième remarque، alors سمحوا لي، la deuxième remarque c'est quoi؟
Alors le pic moléculaire ماشي دائما تيكون هو le plus intense ماشي دائما. Alors la plupart ديال لي كا غادي تلقاو شنو غتلقاو que l'intensité à 100% تابعه le pic de base هي le pic de base. ولو بيك موليكولير بعض المرات تيكون صغير فريمون صغير وغتقولي كيفاش غنفرقوا بيناتهم. الوغ لو بيك موليكولير سي جينيرالمون هو اللي تكون هو لو بلو لوغ. الوغ سي ليون لو بلو لوغ هي بمعنى اللي فيه لي زاتوم كاملين. باغ كونسيكون شنو كيعني فيه لي زاتوم كاملين؟ باغ كونسيكون غادي تلقاو لا ماس موليكولير كبيره غتلقاو ام زد كبيره. الوغ لو بيك موليكولير واخا عنده لانتونسيتي قليله غيكون كيمثل لا بلو غروند masse ou bien la plus grande valeur ديال mz. Ou le pic de base, même s'il est intense, son intensité est égale à 100%, غادي يكون دائما صغر من pic moléculaire parce que c'est juste des fragments. Alors c'est un fragment ici. Alors علاش هنايا درت m plus 1 m plus 2. Alors parfois كتلقاو كبر من le pic moléculaire. باش ما تغلطوش خصكم تعرفوا شنو كتعني m plus 1 m plus 2. غنشوفوا هاد لو كا هنا باش نفهموا مزيان m plus 1 m plus 2. Alors si on voit le spectre de masse ديال لو تولوين. Alors لو تولوين تيعطينا هاد لي غي هاد لي بيك. الا حسبنا لا ماس مولير ديال تولوين شحال غتعطينا؟ غتعطينا 92. Alors 92 dans ce cas هي لا ماس موليكولير ديال هذا كامل. بمعنى هاد لو بيك سي لو بيك moléculaire, c'est le pic M, c'est celui qui représente, c'est celui qui représente l'ion moléculaire ou bien l'ion parent. Par contre, c'est le pic le plus intense. Par contre, la valeur dialo parce que c'est le pic de base. C'est le pic de base, c'est la première fragmentation. La molécule ici, elle a perdu et une liaison elle a été cassée ici, elle a perdu un H. La masse molaire ديال H هي 1 92 ناقص 1 عطاتنا 91. alors نرجعوا شنو كنا كنشرحوا على m ou m plus 1. alors vous allez trouver ici واحد le pic qui c'est la mz ديالو 93. alors غادي تقولوا normalement le pic moléculaire هو اللي كيمثل اعلى valeur ديال mz. alors non, il faut faire attention. Il faut faire attention à quoi? La masse atomique ديال les atomes. Alors, ce pic-là, هو اللي كيمثل l'ion moléculaire, كيمثل l'ion parent. Par contre, ce pic-là, c'est l'ion parent, bien l'ion moléculaire M plus 1. علاش درنا هاد 1? Parce que nous avons deux types ديال le carbone. Alors, ce produit-là, c'est deux types ديال le carbone. كاين le carbone اللي كيكون فيه 12, la masse atomique 12 قريناها. وكاين لو كربون اللي كيكون فيه لا ماس 13 بمعنى زايد واحد. يعني لا ماس مولير ديال لو تولوين هنا غتبان لنا زايده فيها واحد ديالاش هذيك واحد ديال لو كربون ici qui est différent. On va voir un autre exemple وغادي نشوفوا شنو كنسميو هاد لي زاتوم هاد. Alors si on voit le spectre ديال لو كلورويثين. Alors لو كلورويثين هو هذا. الا حسبنا لا ماس موليكولير ديالو عادي الكلور زائد جوج ديال لي كربون 3 ديال لي H غتعطينا 62. Alors on cherche ici où est 62. Alors c'est ici, très bien. Alors ce pic là, c'est le pic moléculaire, c'est le pic parent. Par contre, on voit ici واحد 64. حنايا كنقولوا لو بيك موليكولير هو اللي كيكون فيه اكبر فالور ديال ام زد. علاش بانت عندي هنا 64؟ الوغ 64 ديالاش؟ 64 ديال لو كلور. حيتاش لو كلور عندنا كاين لو كلور اللي لا ماس اتوميك ديالو 35 وكاين لو كلور اللي لا ماس ديالو 37. الفرق ما بين 35 و 37 شحال؟ جوج. بمعنى لا ماس الموليكولير ديال العاديه ديال الكلورويثان هي 62 ولكن فاش تيبان لينا داك لو كلور اللي عنده 37 كنزيدو جوج كتبان لينا هنا effectivement 64. Alors cherchez ici le pic de base. شنو قلنا في le pic de base? Le pic de base هو اللي عنده la plupart des cas كيكون عنده intensité 100%. فين هو le pic de base? C'est 27. Alors le pic de base ديال الكلورويثين c'est ce pic là. Voilà.
Alors شنو كنسميو لو كربون اللي عنده لا ماس اتوميك 12 و 13؟ ce sont des isotopes. alors les isotopes هما شنو هما دوك لي زيليمون شيميك اللي عندهم نفس العدد الذري ولكن لو نومبر دو ماس il est différent c'est-à-dire مختلفين في العدد ديال لي نوترون. لو كلور كاين عندنا 35 و 37 عندنا دو زيزوتوب. لو بروم عندنا دو زيزوتوب 79 81. لو هيكزانون عنده شحال 1 2 3 4 5 6 عنده 6 زيزوتوب. الوغ هنايا عطيتكم واحد لو طابلو كي روغروب غير واحد كيلكو كا يعني ماشي كلشي ديال لي زيزوتوب. يعني شاك اتوم عندها لي زيزوتوب ديالها c'est-à-dire chaque atome غيكون عندها une masse atomique différente. وداك الشيء علاش تيبان لينا داك لو بيك m plus 1 parfois m plus 2. D'accord? J'espère que c'est clair. Alors maintenant, on passe لواحد الحاجة. Alors si on bombarde notre molécule باش غنعرفوا اين الكترون غادي يمشي فين غادي اين اتوم. عندنا واحد الاتوم فيه عندنا واحد لا موليكول فيها بزاف لي اتوم. اين الكترون باين اتوم غادي يمشي داك غادي تاتاكا داك الالكترون وغادي يمشي. الوغ جو فو كونساي تقراو شويه ترجعوا شويه لي كور ديال البروميير اني تشوفوا لو شيما دو لويس. الوغ لو شيما دو لويس انا عطيتكم هنايا quelques atomes qui sont importants. Alors, si on prend par exemple l'oxygène, alors l'oxygène il y a deux électrons célibataires, c'est-à-dire il peut faire deux liaisons covalentes, ou il y a deux doublés non-liants. Alors, chaque doublé non-liant, باش مكون من deux électrons, tout simplement. هذا فيه تا هو deux électrons. Alors, les atomes, il est quand par exemple l'azote, l'oxygène, les halogènes, le fluor, le chlore, le soufre, le phosphore. Alors, les premiers électrons qui vont être arrachés, هما هاد les électrons ديال les doublés non liants. هادو هما اللي غيتاراشيو. هنا فين غادي يبان لكم داك لو مونك ديال لي زيليكترون. الا ما كانش عندنا هاد الحاله كندوزو للحاله الثانيه هي لي ليزون بي. هادي سي ليزون بي، هادي ليزون سيغما سي ليزون كوفالونت، واللي فوق منها هادي ليزون بي. وشاك ليزون مناش مكونه، مكونه من دي زيليكترون. باردون تنعرفش نرسم. هذا الكترون هنا وهذا الكترون هنا وهذا الكترون هنا وهذا الكترون هنا. بمعنى الا ما كانش عندنا هاد لو كا ما عندناش دي دوبلي نون ليون. باغ كونطخ عندنا في لا مولكول عندنا دي ليزون بي. alors le premier électron qui va être arraché هو هذا وغيمشي هذا او هذا. داكوغ. الا ما كانش عندنا هاد لو كا ما عندنا لا دوبلي نون ليون لا double liaison, alors vraiment c'est la liaison sigma. Alors c'est la liaison sigma. électron من هنا غادي يمشي، un seul électron من هنا اللي غادي يمشي. داكشي علاش كيستعملوا l'énergie 70 électrovolts parce que les électrons ديال بي و les électrons اللي كيكونوا لي دوبلي نون ليون كيقدروا يديتاشاو بدي انرجي قليل من هذه. نقدروا نستعملوا غير 20 الكتروفولت وكيقدروا تاغاشاو. Par contre, la liaison sigma, il a عقلتو مزيان في لو كور ديال لي ليزون شيميك، سي اون ليزون كي فورت، يعني ما تقدروش تهرسوها ببساطه. c'est-à-dire خاصها واحد l'énergie qui est importante pour la casser ou arracher هاد l'électron. Voilà des exemples. Alors j'ai mis ici l'oxygène. Alors عقلتو هنا l'oxygène عنده deux doublés non liants. Alors le premier doublé non liant ها هو. le deuxième شنو وقع ليه؟ بقى عندنا ان الكترون سيليباتير ولا شارج بلس. اش كتقول لنا لا شارج بلس؟ بمعنى هاد الالكترون il est détaché ما كاينش عندنا هنا. plus كتعني un manque d'électrons. Si on prend par exemple l'azote, alors l'azote c'est la même chose. Le soufre, les pi, هنا les pi, les liaisons pi. Alors هنا عندنا que des liaisons sigma. Il y a des liaisons sigma, c'est هاد لا ليزون اللي هنا في هاد لو كوتي هنا اكستريم هي اللي غادي ديتاشا. هاد الالكترون غادي ديتاشا وهاد لا ليزون va être cassée. Alors on va laisser la fragmentation pour la vidéo prochaine باش ما تكونش لا فيديو طويله بزاف.